توے فرموکے صحابہ اکھ عجیب و غریب رت گو شروع اس لیے ات کریو استقبال بے کریو قدر پت کیا فرمو اس نش کیا اش ماہ رمضان یوز دول گئی تو چھ ماہ رمضان بی کیا زیاد کھو زیاد اہن جہ اس اس روز در روز کیا اش کرن بی شامس پڑن تری شامس پڑن بس نو نی امی لاو کیا اش ماہ رمضان اس نش اشنا یتئی اہن اس ما او بوز نکی یوت شعبان یہ شعبان اس مسن اس تیس مسن رمضان اس شعبان اس ما تیاو نی یہ بوز رمضان اس ما تیاو نی غاب اس غاب ما بوز نی مگر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یلی ماہ رمضان نیرن اس کیا اس چندر سبحان اللہ ایت یہ وچن رحمت کے درواز پسرو کیا اتی وچن وچن مشاہدہ اس نہ کرن یہ فرق چھ شنی دا کای شوت مان دی دی دا رحمتک درواز گئی یل یم چھ لچھن مس کیا رحمتک درواز گئی یل جنتس کن تروک نظر اتے پیٹھ جنتک درواز گئی یل آخک درواز کوتا بوڑ اس تس پروردگار جان جانمس کن تروک نظر ات کر گیٹ بند کیا کر خبر پیت سشترو گیٹ آسے کیا آسے بٹن دا بوس گو یت پیٹھ ہوتاں لچھ بدی کلومیٹر تات چھ سات درواز کرچ کات جہنمس یہ کت لکھت قرآن پاکس میں لہا سب تو ابواب ستوے کی گیٹ بند کیا گئی بند نہیں کری اللہ تعالیٰ نے فرمو ملائکن یم عرش مجید اس اندہ وندو اس ذکر کرن کیا اے ملائکو لبیک یا رب کہ حسانی پروردگار ہے فرمو کہاں رتن کرو تے ذکر کیا کرو خوب ذکر کرو نہ خوب کر کا کنے ناز نہ پھٹک وزو نہ شونگی شاکن نہ گئی غفلت نہ گئی زمین اس پیٹ نہ گئی دکان اس پیٹ نہ گئی ڈیوٹی کین تم جیمو چیزن اس کیا منازات پاک تمو کسا ذکر اس کرم کہان رتن کیا ساسو بدی ملائک اے ملائکو کیا حسانی رب اللہ بیت فرمو کہان رتن کرو ذکر آنس فرموانگے ذکر کریں باند کیا یا پروردگار فرماؤن تمہن ذکر کریو باند ذکر کریو عرض کرو یا باری تعالیٰ کیا حض فرمو ماہ رمضان آو کیا تو ماہ رمضان اس میں گیسنا زیادہ ذکر کریں ایس فرمو ذکر کریو زیادہ ماہ رمضان اس میں ملائکن کیا فرمو ذکر کریو باند فضائل اعمال سن چیز روایت موجود تمہو کر عرض ذکر کرو از باند تیل کیا کرو کیا فرمو کہ ملائکو مین روزدار بندہ منگن دعا کیا منگن تمہن کریو آمین تمہن کریو سنا چھاڑن پروردگار بہانہ یعنی ملائکن چھ دپن ذکر وکر کریو تہ بند کرن کیا چھ مین بند یم چھ روزدار کیا چھ یم منگن دعا یم منگن تہ کرتو آمین تہ کرتو پتہ مہربان پروردگار اس لیے چھ ماہ مبارکس منز عرش مجید تم ملائک تم چھ ذکر کرن بند تم چھ صرف آمین آسن کرن کیا تم چھ بوزن یتے پیٹھ اصل موبائل پہ بوز خبر کتس کات تم ہیں بوزت ملائکہ چھ پروردگار بوزناون انفرادی دعا منگان تمس تھی امین کران اجتماعی دعا منگان تمس تھی امین کران اور راتس دعا سے چلن دعا کن اس ووت شام اڑ چھ بڑن دیگر اڑن چھ نصب رات اڑن چھ اڑ آسن فجرچ تیاری کران پورا عالمس مس کامک معنی کہ ات مجھ دعا تہ قبول گھن مگر خطرہ بھی ہے کیا او ہو ہو خطرش روایت چھ نا حضرت کعب ابن اجرا رضی اللہ تعالیٰ عنہ مشہور روایت بکر اشارہ یوت فرماون تشریف ان مسجد پاکس من حضرت رسول اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم الحمدللہ فرموک حضور المنبر کیا حضور المنبر اے صحابہ منبرس نزدیکی منبرس فرمو گیس گے جمع آ چترا پوئی کس پائی مبارک تو گوڑنی کس پوئی اس پیٹ کرو آمین بڑی پت کرو بی آمین ترین ملٹ کرو آمین مشہور روایت ام پر کرو بیان بیان سب دیو صاحب سب کر عرض ات کریں نا عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ایک کاسس کرو آمین
آز تان نس یہ بوزن زان تہ امین کران یل تہ خطبہ دین اسو تشریف انن خطبہ پٹ تہ کس کر امین امین چھ عربی لفظ امیک معنی گو یا اللہ قبول کر کیا یا اللہ امام صاحب منگن دعا ربنا اجنا اسس کران امین امیک معنی گو یا اللہ امام صاحب یہ پڑھن چھ یہ کر قبول تو چھ لکھن امام گسن 500 دعا کرن کی کیا گسن اگر کاشر پٹ کر 500 دعا اس کرس امین پتہ کی نہ پتہ یہ منگن 500 یوت شاہ تو فرموک امام گسہ جمہک شیخ کر استعمال تاکہ مقتدین دتائی تات مز شامل بہرحال ہاں ایک کا دعا کر پنہ خطر اخ مگر ساری لاگ پانس کن کر حضرت امین کس کرو امین کرو یل کا منگن آس منگن چھ منگن چھ فرموک اے صحابہ جبریل امین علیہ الصلوۃ والسلام سپدو ون حاضر تم کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے حض حکم پروردگار سن طرف بمنگ دعا بمنگ دعا تہ کرو امین تہ کرو کتابن من لکھت باسن چھ تم کرنس نا امین کی ہاں تم کرنس نا کیا دعا خیر ما اس یہ کیا اس یہ بد دعا ات کت کرنس امین یہ امت خاطر اس ات مز بد دعا چاہے کچن افرادن خاطر تم کت کرنس امین مگر فرمو یہ رب سن کیا چار نا کیا چھ امین ٹھیک کرن چھ امین بد دعا کر کیا نٹ وتھن دعا کر پروردگار کیا ہلاک گچھن برباد گچھن تباہ گچھن سو انسان یہ ماہ رمضان لوب اس ماہ رمضان اس مز اس موجود چاکن اور تو دور اس پتہ اس ماہ رمضان چھ ماہ رمضان درا ماہ رمضان کی نیر نہ ا نیرن چھ نا مگر امس گین مغفرت امس گین یہ یوت اس یہ رو تیوت ام سڑی نہ مغفرت ام سڑ نہ مغفرت چ کام کرن خوفی اسن پروردگار سو ام کر ماہ مبارک زائی تباہ گسن برباد گسن استغفر اللہ وزن دب کا ہے مے لگن کنس پائی بچم سور سور کیا چم گئے ام پت نیر نبر دم اصل پٹ فاش اٹھن پٹن شیش چوس مے ماش راس لڑ کیا ماش مما لچ پتہ کنس فرمانس تو چے تباہی تو چے بربادی کیا لکن نش تھوت کھٹت پروردگار اس نش کھٹت کی تمی سے پتہ پور اس لیے فرمو کہ تباہ تو برباد گسن خدا دین نجات یہ بد دعا ہیکہ لگت انفرادی طور تہ ہیکہ لگت اجتماعی طور تہ نعوذ باللہ من ذالک.